مو بالعكس يا خوان تطعني من ورايا. يلا مو بالعكس يا خوان تطعني من ورايا. ارجع يا حسين ارجع. يلا من عند جروب الاطياف الليلة وجديد جديد. يلا والهيبة الله خالقها لعيونك يا ابو فريد. اشهد بالله ابو فريد. يلا والهيبة الله خالقها للسلطان ابو فريد. تصرف يا بعد عمرك. اشهد بالله. تحية وسلام على الهادي متذكر يا وليد. عيونك شوف فريد الغالي ابو سلطان البني خالد العريس شايف الف خير يا احمد. وليد مواس الدمالخه كل العشاير. عيون يوسف عدوس جروب الاطياف وما تقصر الفنان محمود هلال. عيونك يا وليد مواس حبيب قلبي. يلا يا ولد على اقتحامي يا وليد. يلا حبيتك من كل قلبي يا الكلك رقة واحساس. يلا حبيتك من كل قلبي يا الكلك رقة واحساس. يلا شرفت هاي الحفلة لا يا وليد المواس. وليد لب عينك يا وليد. يلا شرفت هاي الحفلة لا يا وليد المواس. يلا واحنا الهيبة من الله ورثناها من اهل جدود. ادعس بيها على الموت. يلا بني خالد من الله ورثناها من اهل جدود. الله حي البني خالد. يلا وهل من بج ومبينين العالم علينا تعود. ابو حيدر الهادي تحية وسلام. كل شيء موجود. الله حي الحمدون. عيون عمرو بيسن. عيون عمرو بيسن. عيون جواد ابو محمد الغالي. ملك كهربة السيارات فهد ابو علي. دحام يا دحام. جمعه وعينك يا جمعه. عين ابو شهاب. يلا حي ابو يسن العقيد ابو شهاب. عينك يا باسل. عيونك يا مهند. كل الحاضرين جروب الاطياف. عيون الفنان محمود هلال. كل شيء موجود اشهد بالله. طير والله. ايوه يا ولد يا حسين يخرب بيت ابوك. هاي خصص لعيون ابو حيدر. يا ولد لعيون اخو هدله. عيال العبيد لاخو هدله. لولا الزمن يتكرر يرجع ويعود. صواريخك صدام تعبره الحدود. اويلي يا ابو حيدر. وهيلي لولا الزمن يتكرر يرجع ويعود. صواريخك صدام تعبره الحدود. الله حي الاعلام الحرب ابو شهادة. يلا واسرائيل تدمرها بصاروخ وسكوت. واخوها دلا عليهم ما هو سألان. يا ابو حيدر خليك عليه خليك. احسن عيون وليد المواس. اويلي يا ابو فريد عندك شيل ادعس حيل. اسمع يا ولد اسمع يا ابو حيدر. يلا لولا ابو عدايا الغالي من الله صدق حسين. اها لولا ابو عدايا الغالي من قبره يقوم. بالعراق وسوريا ما يظل هموم. اشهد والله اشهد. لولا ابو عدايا الغالي من قبره يقوم. بالعراق وسوريا ما يظل هموم. والهو من عيال العبيد اصله معروف. ابو حيدر خوي بدم الشريان. بعيون بيت المواس. يا ولد شد بيها على الموت، شد عليها يا ولد. عليها. الله حيهم البني خالد، والله ضوى الشمس. الله حي حمص بني خالد حمص، عاشوا يا والله حيهم. يلا ضوى الشمس غطوها وفوق، الله ضوى الشمس غطوها وفوق الابراج، بني خالد ما خلوا واحد محتاج. اشهد والله يا ولد ادعس. ضوى الشمس غطوها وفوق الابراج، بني خالد ما خلوا واحد محتاج. اويلي يلا عريسنا ويا احمد لي جرح علاج، اشغلاتك علي بدم مشهور يا وان. قطع بيها حسين. يلا لا يا وليد المواس، يا البيكا رفعت الراس. اشهد بالله لا يا وليد المواس، يا البيكا رفعت الراس. عاش ابن عمي عاش، هذا الشغل الطيب. يوسف عدوس يقول لك يا الكلك رقة واحساس. يلا دبتهم عمام للبني خالد، دبتهم دبتهم، يلا دبتهم يا حسوني الهادي. نفوت بيت الشعر ورواق فوق رواق، واني طعين الحلو مفلس ومنين اجيب اسياق. كل الحاضرين وليد المواس، العريس احمد شايف الف خير، عمامنا البني خالد، البني خالد، محمد فريد، ابو عصا، ابو عصا واقطع. اشهد والله ابو سلطان، الدماخه وعزه دماخه، الدماخه وعزه دماخه. يلا دبتهم يلا من وليد مواس عيون بيت الكرمو، الجمعة 5000 يا هلا يا يما، يعني غوردنا الصمود. ده ابن امي ده شي يا رب. يلا يا حسين، طيبة طيبة، عاشم البني خالد. اشهد والله يا خالد المرحوم ابو طه ثقل ما عليه تراب. ادعس يا حسين، روح بيها فاصل، روح النوم. الله يلا تجواز وخلاني محبوبي طلع خاين، تجواز وخلاني محبوبي طلع خاين. خليني هذاك عمري عافس قضيت وعوذبنا الحظ الفاين. اللي حطيته اول واحد. عمري عافس قضيت وعوذبنا. عصب يا حسين عصب، يلا شيل. اويلي يا وليد ادعس على الموت. قول يا ابو ياسن الجديد من عنا وبس. ارجع يا ول ارجع حيل جدك يا ول مثل الرصاص سكين. يلا نظرة عين ورومتني لي الله ريت اشتاكي. اوالي على نظرة عين مثل رصاص، نظرة عين ورومتني لي الله اريد اشتاكي. يلا نورتي بهاي الحفلة ابن البهجة يا زاكي. مسافتي. حتى تحية يعني مجدمية، تحية يعني شيخ الباجات. انطينا الاستيكة تلزمني، كل شيء موجود، كل شيء حاضر، كل الحاضرين يعني شيخ الباجات. الجمعة 5000 كل شيء موجود، كل الحاضرين. الجمعة 10 اللهم صل على النبي. طير العريس احمد على البني خالد، عسى البني خالد، اللهم صل على النبي. كل العشاير كل شيء موجود. ابو صخر البقاري جاك دوري يا ابو صخر، يلا طير على البجار ابو صخر. يلا حسين ادعس بيها على الموت يا ولد. شردة مصبوع يا عالم، شغلت كل افكاري يا ولد حيل. شردة مصبوع يا عالم، شغلت كل افكار النوم. والوابا الهيبة الكبيرة ابو صخر البجاري، اويلي عليك يا ابو صخر. يا والابا الهيبة الكبيرة ابو صخر البجاري. تحية بجمع 10,000 ليرة سوري، الجمعة 10,000 على الشمس ابو صخر، كل شيء موجود. على البني خالد العريس احمد ابو خشم 10,000 ليرة سوري، كل شيء موجود. اول 5000 على جاع الله وعيون ناصر الاسعد وما صار. ثاني 5000 ليرة سوري جروب الاطياف عن النجم محمود هلال، يوسف عدوس ابو سلام وما صار. لعيون البني خالد بال 15,000 ليرة سوري، على البني خالد العريس احمد. يا هلا طير دا دا دا. سلم لي، سلم لي على بيعنا يا خليل. طيبة البني خالد طيبة. يلا عرسنا ويا احمد يستاهل احلى بوسه. وجيب لي البراد هنا، انا ما اقدر بدونه. عرسنا ويا احمد يستاهل احلى بوسه. حط لي كاس، حط لي. سيدة بنت العكابر عين النبي محروسه. هي وليه والخيذة بنت العكابر عين النبي محروسه. يلا فتشت بكل قلبي ما لقيت مثله احد. يلا فتشت بكل قلبي ما لقيت مثله احد. ابو النخوة كبيرة يا حسين يا ابن الاسعد حيل. يا حسين حسين الاسعد ابو النخوة كبيرة، لا يا حسين ويا الاسعد النوب. الهادي اسمع تحية وسلام. جسر المحبة انهدم او وقعت عواميده، والقلب هو السبب جاب البلا بيده. يعني حسين الاسعد كل شيء موجود. يا هلا تحيات جمع 10,000 ليرة سوري، كل شيء موجود. حسين الاسعد ناصر الاسعد المجاد معين البني خالد. انفضل انفضل ابو امجد، اشهد بالله الفنان محمود هلال ما تقصر. البني خالد اللهم صل على النبي. طير دا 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 دا. ويلي يا خالد يا عيون للزلمه البني خالد، رستن وحمص وتادف كفو طيبة حسام. ايوه محمد رمضان. حسب الله ونعم. بدل بيها حسين. بدل النوبة والبدل. يا ولي والله لا يا نسيب العريس يا ابو ثابت العوني، ابو ثابت. هاي لا يا نسيب العريس يا ابو ثابت العوني. وافديك دم الشريان، وافديك ابو عيوني ابو ثابت العوني، ادعس بيها. وافديك دم الشريان يا ابو ثابت العوني. ولا ابو ثابت ابو النور، ويلي عليك يا ابو ثابت، يعني نسيب العريس النسابة البني خالد، واقطع يا ولد اقطع بالقطاعة، ادعس ابو ثابت بلا حق الطاس. يلا شيل. ايه وليد على هذه اسمع تحية وسلام، يعني البني خالد تحية من عيون ابو ثابت. الله حي العوني العريس احمد، اللهم صل على النبي. البني خالد الطيبين كل شيء موجود، حبيب قلبي عيونك يا جمال. اقروب الاطياف الفنان محمود هلال، الداعي يوسف عبد الصمد قصر، عاش ابو ثابت. يلا حي العون، والله يكون بالعون. عاش ابو البني خالد وعشرة نعم، طيبة طيبة. عاش يا عمر، اشوفك يا عمر على الباب يا عمر. يلا شيل حيله والحيل. يلا جمال وارفع راسك، معروف شنو اساسك، العوني جمال ربك يا جمال. يا العوني وارفع راسك، معروف شنو اساسك. هلا بامك لبس المراجل يا زين، والله لك ولباسك. جمال العوني ربك يا جمال. وينك يا بكر؟ تحية وسلام. يعني جمال الله حي العون البني خالد، اللهم صل على النبي. سلمى البني خالد يا هلا، كل شيء موجود. اقرب الاطياف الفنان محمود هلال، الجمال حاضرين، العريس احمد الاكراد الزلرات كل شيء عابر. التواتف يعني بجمال الغالي العون، يلا حي البني خالد طير. طيب اسمع الجديد من عنا وبس، ويلي ويلي اسمع بيزن. يلا سوي كل شيء حلالك، كل اللي يخطر ببالك. اهو سوي كل شيء حلالك، كل اللي يخطر ببالك. يلا حسام يا ابن الاسعد وش قد احبه بالك. اويلي لما ينهبل على الحب ابن الاسعد يا حسام ايش قد احب. خلي الغع ماشي حسين، ادعس ولد ولد. اسمع يا حسام يا ابن الاسعد، يلا يلا شنو هالجمال البيك خلانا الليل اسكر. اهو شنو هالجمال البيك خلانا الليل اسكر. يا ول اخلط ملح مع الشاي حسبالي يا ول سكر. ولو اخلط ملح مع الشاي حسبالي يا ول سكر. ابن الاسعد يا حسام ادعس فيها. يلا عس فيدك ابن امي، عس فيدك. الله حي البني خالد. والبني خالد يا الطيبين يا اهل الكرم والطيبه، اشهد بالله بني خالد اهل النخوه يا اهل الكرم والطيبه. والبين شيوخ العشاير ليكم ما كانوا هيبة. طيبة يا خالد طيبة. والبين شيوخ العشاير بني خالد ليكم هيبة. تجوز خلاني محبوبي طلع يا تجوز وخلاني محبوبي طلع خاين. والعمر. عفس قضيته عمري، عفس قضيته عمري، عفس قضيته عودة من الحظ، الحظ الفاين. اللهم صل على النبي، صلوا على النبي. صلوا عريسنا احمد خاطر جي الله يسوي دردش. بلا مجانا مرسل، بلا مجانا مرسل، او جينا ولبينا بالحول، او جينا ولبينا بالحول، او جينا كل شله كبيرة، او فرحه ومحل التعليله، او فرحه ومحل التعليله، او يا عروق الزيزافوني، او جوزوا ما جوزوني، او يا عروق الزيزافوني، او لبسوا ما لبسوني، او يا عروق الزيزافوني، او رقصوا ما رقصوني، او لبسوا احلى جاكيت، او انا مثل ما لقيت، او لبسوا احلى بدران، او احلى قماشة واحلى لون، او احلى قماشة واحلى لون، او غرد غني يا الطير، او طلع لنا وجوه الخير، او طلوا محلى طلتهم، او هاي العرسان زينتهم، او طلوا محلى طلتهم، او هاي العرسان زينتهم، او طير وعلي يا حمام، طير وعلي فوق الشام، او روح وخبر اهل الشام، او هالعارضة حبية، او لا تفتكروا شامية، او هالعارضة من عنا، او فيها عتابة ومعنا، او فيها عتابة ومعنا، هو فول العرب يصفر، او كل اثنين ابال اثنين، يا زين يا ابو العباية، ويا زين حسنك مراية، يا زين يا ابو العباية، ويا زين حسنك مراية، يا زين يا ابو العباية، يا زين يا ابو العباية، افتحوا باب السرايا، افتحوا باب السرايا، ها والله لاقول العادية، يا اهل العادية العادية، ها واسمع معنا العادية، او خل الردة سوية، او خل الوسطى هوية، ها واسمع معنا العادية، يا اهل العادية العادية، يا اهل العادية العادية، يا اهل العادية العادية، رايتكم رايه، رايتكم رايه، راية العريس، وضيوف العريس، اعمام العريس، اخوال العريس، براية مطربنا، براية مكان حلو، براية فرودنا، براية لا اله الا الله. صلوا على محمد نزل قول عن عادنا صلوا عليه. معمرة ديار العزة، ديار العزة معمرة، عالداير مسنرة، هالليالي المضوية، وهي وعالداير معمرة، ديار العزة، ديار العزة معمرة، عالداير مسنرة، هالليالي المضوية. مع الفنان محمود هلال. بس العريس والعراضه يا اخوان، بس العريس والعراضه لو سمحتم. العريس احمد، اللهم صل على النبي، فرحه البني خالد. كل الموجودين حياكم الله جميعا، كل شيء حاضر، كل الضيوف اهلا وسهلا بهم. يلا نسمع تحية وسلام على الهادي، على الهادي استاذي. تحية العريس احمد، عيون البني خالد، كل الموجودين، عيون ابو محمد الغالي، دحام، وسيم، ابراهيم، ابو عزو، ام محمد، ابو جود، يعني فادي، العريس وسيد العرسان المدلل. عيونك يا احمد على راسي. يلا يلا العريس احمد، اللهم صل على النبي، وشايف الف خير. حبك احلى احساس يا مدوخ للراس، حبك احلى احساس يا مدوخ للراس، بعد كل الناس يا احمد وبروح شاريك، بعد كل الناس وبروح شاريك. ادعس حسين على الموت. يلا ابن امي، الايقاع الماشي مع الصفقة يا ابن امي. ايه حسيني، اها ولد. إيه. يلا خليل معاه. حبك احلى احساس يا مدوخ للراس، حبك احلى احساس يا مدوخ للراس، بعد كل الناس وبروح شاريك، بعد كل الناس وبروح شارك يا احمد. العريس احمد، اللهم صل على النبي، البني خالد صلوا على النبي حيل. اني ميت بيك وين الصفقة ما اقدر احاكيك، اني ميت بيك ما اقدر احاكيك، يا ابو زلاجيك وابو سال خدود، يا ابو يا زلاجيك وابو سال خدود. يلا شيل، الله حي العراضه، اللهم صل على النبي حيل. يلا حبك احلى احساس يا مدوخ للراس، حبك احلى احساس يا مدوخ للراس، بعد كل الناس وبروحي شاريك، بعد كل الناس وبروحي شاريك. ويلي والمسيحي لو شاف الصام وصلى يقعد بنص الجامع يذكر الله. فرقة النور العربية ما شاء الله. المسيحي ابو يزن، ابو يزن لو شاف الصام وصلى يقعد بنص الجامع يذكر الله. الله حي ابو يزن، تعيش. ويلي والعصيدي عن حبك ما يتخلى، عمن انت بدلال ودم الشريان. ادعس حسين يا ولد على الموت، بس الصفقة حط الاخوك. الله الله الله، خبر اللقلوق اللي يحكي عني بظهري، يجي يمشي معايا براتب شهري. ابو شهادة، ايه الاعلام الحربي. يلا خبر اللقلوق اللي يحكي عني بظهري، يجي يمشي معايا براتب شهري. ولد يا ابو شحادة ما اذي حد بعمري، اصلي مبين يرجع لي نسل العدنان. يا ولد يا ولد، بني خالد حياهم نعم الرجال، غنى عليهم محمود بن الهلال. البني خالد والله ونعم. اها ابو ثابت، بني خالد حياهم نعم الرجال، غنى عليهم محمود بن الهلال. القلب غير لبمجد صدق ما مال، يا لولا عيوني تشوف اشكال والوان. فديت الخمر يا ابو مجد، جاكيت. ثابت الخمري ما شاء الله. ويلي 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 يا ناصر يا ابن الاسعد ولي يا عمري، فديت وهلا بس شاكيت الخمري يا هو. يا ناصر يا ابن الاسعد لونك تدري، فديت وهلا بس شاكيت الخمري. وابن الشريان ابو سلام وحبك يجري، ابن الاسعد حابة بدم الشريان. اشهد بالله ناصر بن الاسعد يا ولد حيل. يلا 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 ارحمني شوي ارحمني، حبك لا تظلمني، موتني ولا تزعل، ابن الاسعد افهمني يا ول، افهمني يا ول يا هو. ارحمني شوي ارحمني، حبك الله يشهد، تتهنى بهالليلة عرسنا ويا حماد. يا ولد يا ولد يا ولد على اقتحام عسول، على اقتحام الزمار الفوق يا ولد، شيل بيها يا ولد، شيل بيها النوب. سمع السلطان الاقتحام، خط النار ولد ولد تحت تحت تحت. يلا حيل يا ولد يا ولد، جربنا اليسار الطق، وجه القاع نشق وشق، خط النار البو سلطان حياهم الله. جربنا اليسار الطق، وجه القاع نشق وشق، ادعس يا ولد الله حيفرغة النور، ما نحكي معاه تبني سوان، راسه جانا ندق ودق. اسمع ابو يزن، نحن قروب الاطياف شو نقول؟ يا ول جربنا وبعينك شوف، نحن الواحد يسوى الوف. اهو اسمع يا ابو سلام، يلا جربنا وبعيونك شوف، نحن الواحد يسوى الوف. على ابو شواخ شغلتنا نهز فناجيل، مو شغلتنا نهز كتوف. الله حي على ابو شواخ. يلا علاء ويا ابو شواخ بهذا بعينا لاجي يا ولد حيل. يلا هيبه وثقله وشخصيه، الله حي الخراجي ابو شواخ. علاء ارحب يا ابو شواخ. يلا ولي هيبه وثقله وشخصيه، الله حي الخراج النوب. قطع بيها حسين يا ولد، قطع. هلا بامك. يلا يلا من عد محمود الهلال تحية لكل شي حاضر يا ول عالموتي. يلا من عد محمود الهلال تحية لكل شي حاضر. يلا عسبك عريسنا ويا احمد، تسلم يا ابن الاكابر. يلا على العزف يلا النوب. يلا حبك احلى احساس يمدوخ للراس، حبك احلى احساس يا ابو ابراهيم يمدوخ للراس. بعد كل الناس يا ابو ابراهيم شاريك، بعد كل الناس يا ابو ابراهيم، يا ابو ابراهيم شاريك شاريك. عاشوا فرقة النور. استراحة 5 دقائق ولا نسوي لهم عربية على طلب الشباب؟ عربية على طلب الشباب. عاش ابو دحام وفرقة النور على راسي.